دومی مولانا ءَ اگاں خراشے اتک، آئی ءِ ذمہ دار بلوچستان ءِ صوبائی حکومت و کمشنر مکران انت۔ دروت و دراہ بات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ گوستگیں روچا بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءَ ڈورے چیک پوسٹ ءَ کوسٹ گارڈ داریت ایں۔ دارگ ءَ چہ رند آئی گوما بدتمیزی ہم کنت ایں کہ اے چیز ءِ مذمت بلوچ راج ءَ سختی ءِ گوما ہم کتگ۔ ہمے درگت ءَ واجہ حسین وڈیلہ ءَ یک ویڈیو کلپے شنگ کتگ، آ وتی ویڈیو توکا چی گوشیں بیا چاریں ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ چہ پیسر چینل ءَ سبسکرائب، اے ویڈیو لائک و شیئر الم بکنے۔ سلامت باتے۔ السلام علیکم۔ من پیغامے دئیگ لوٹاں بلوچ راج ءِ نام ءَ، بلوچستان ءِ سانڈیں ورنا و حیادارانی ورنایانی نام ءَ و گوادر ضلع ءِ مخلوق ءِ نام ءَ کہ زی مولانا ءَ چہ سیکورٹی پچ گرگ بیتگ۔ ہمے کہ لیویز ءِ یک سپاہی داتا بیتگ ءَ آ پچ گرگ بیتگ۔ آیا حکمران چے ظاہر کنگ لوٹاں؟ مولانا مرچیگ ءَ چہ پد سانڈیں نوجوان بلوچستان ءِ حیادار، ما آیاں پیغام دئیگ لوٹاں کہ شمئے باہوٹ ایں۔ اور دومی مولانا ءَ اگاں خراشے اتک، آئی ءِ ذمہ دار بلوچستان ءِ صوبائی حکومت و کمشنر مکران ایں کہ آیاں اے عمل کتگ۔ و یک پیغام توکا اوں ما اے ہم گوشگ لوٹاں کہ صاحب، یک درچکی ءَ چہ لکانی ڈیل اڈ کنگ بیت، بلے یک ڈیلے سرجمیں جنگلے بن دنت۔ اگاں مولانا ءَ خراشے اتک، تیوگیں بلوچستان ءَ بزاں بن دئیوک شمئے جند ایں۔ مولانا مرچی بلوچستان ءِ بلوچ راج ءِ محبوب ترین و ہر دل عزیزیں رہنمائے۔ لہذا اے سازشاں چہ مارا خوف نئے و ما وتی تحریک ءَ دیما بریں۔ اگر مئے سزا ہمشیں کہ مولانا ءِ سزا ہمشیں کہ پرچا جرات ءَ گوں وتی راج ءِ واسطہ گپ ایں، ہما ظالمانی خلاف، ہما جابرانی دیما اوشتاتا، عوام ءَ ما گوشاں، بلوچ راج ءَ ما گوشاں، سانڈیں ورنایاں ما گوشاں، مولانا شمئے میار۔